خىتاي تەرىپىدىن تېررورلۇق پائالىيەتلىرى بىلەن شۇغۇللىنىش بىلەن ئەيىبلىنىپ، قايتۇرۇپ بېرىلىشى تەلەپ قىلىنغان ئابدۇقادىر ياپچان دەۋاسىدا سوت ھەيئىتى ياپچان ھەققىدە بىر يەردىن ئايرىلماسلىق شەكلىدىكى ئەدلىيەلىك كونترول قارارىنىڭ داۋاملىشىدىغانلىقى ھەققىدە ھۆكۈم چىقاردى. ئىستانبۇل 29-ئېغىر جازا مەھكىمىسىدە ئېچىلغان سوتقا ئابدۇقادىر ياپچان ئارقىلىق ئىشتىراك قىلىندى. سوتقا نۇرغۇن ئادۋوكات قاتناشتى. سوتتا سۆز قىلغان گۇۋاھچىلار ئابدۇقادىر ياپچاننىڭ ھېچقانداق تېررورلۇق پائالىيەتلەرگە قاتناشمىغانلىقىنى، تېررورلۇق پائالىيەتلەرگە باشلامچىلىق قىلمىغانلىقىنى، قايتۇرۇپ بېرىلگەن تەقدىردە ياپچاننىڭ ئۆلتۈرۈلۈش خەۋپى بارلىقىنى ئېيتتى. سوت كەم ھۆججەتلەرنىڭ تولۇقلىنىشى ئۈچۈن 3-مايغا كېچىكتۈرۈلدى. خەلقئارا جەمئىيەتنىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ھەققىدىكى نارازىلىقلىرىغا پىسەنت قىلمىغان خىتاي ئاۋسترالىيە گىراژدانلىقىدىكى 17 نەپەر ئۇيغۇرنى تۇتقۇن قىلدى. ياۋرو ئاسىيا تورىنىڭ خەۋەر قىلىشىچە، تۇتقۇنلارنىڭ بەزىلىرى لاگېرغا قامالغان، بەزىلىرى تۈرمىگە قامالغان، بەزىلىرى بولسا ئۆيىدە نەزەربەند قىلىنغان. بۇ 17 كىشىنىڭ ئائىلىسى ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر ئادۋوكات نۇرگۈل ساۋۇتنى ئىزدەپ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ۋەزىيىتىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. خىتايغا بىر كەتكەنچە ئىز-دېرىكى بولمىغان بۇ 17 كىشىنىڭ 15 نەپەرنىڭ ئاۋسترالىيەدە مەڭگۈلۈك ئولتۇراقلىشىش ھوقۇقى بارلىقى، ئىككى كىشىنىڭ ئاۋسترالىيە پۇقراسى بىلەن ئۆيلىنىش ۋىزىسى بارلىقى بىلدۈرۈلدى. دۇنيا مىقياسىدىكى ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندا ئىز-دېرىكىنى قىلالمايۋاتقان ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ۋىدېئولىرىنى ئېلان قىلىشنى تەلەپ قىلىپ، ئاممىۋى تاراتقۇ ھەرىكىتى باشلىدى. ئۇيغۇرلار ئاممىۋى تاراتقۇلاردا «مەنمۇ ئۇيغۇر» خەت كۈچى بىلەن سەپەرۋەرلىك پائالىيىتى باشلاپ، خىتايدىن ئابدۇرېھىم ھېيتنىڭ ۋىدېئولىرىنى ئېلان قىلغانغا ئوخشاش، ئۆز يېقىنلىرىنىڭمۇ سىن كۆرۈنۈشىنىڭ ئېلان قىلىنىشىنى تەلەپ قىلدى. رۇسىيە تور ھۇجۇمىدىن كېلىپ چىقىدىغان خەۋپنى ئېنىقلاش ئۈچۈن، دۆلىتىدە خەلقئارا ئالاقە تورىنى بىر مۇددەت تاقاشنى پىلانلىماقتا. رۇسىيە رەسمىي مەنبەلىرى نەقىل قىلىنغان خەۋەرلەردە بىلدۈرۈشىچە، رۇسىيەگە قارشى ئىنتېرنېت ئارقىلىق ئېلىپ بېرىلىدىغان دۇنياۋى تەھدىتلەرگە تاقابىل تۇرۇش ئۈچۈن بىر قاتار تەدبىرلەر ئېلىنىدۇ. ئۇكرائىنا ئانا ۋەتەن پارتىيىسىنىڭ رەھبىرى يۇلىيا تىموشېنكو پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسا، رۇسىيە تەرىپىدىن ئىشغال قىلىنغان قىرىمنى قايتۇرۇپ ئالىدىغانلىقىنى بىلدۈرۈپ، پەقەت قىرىم ۋە دونباس رايونلىرىنى قايتۇرۇۋېلىش بىلەن قالمايمىز، شۇنىڭ بىلەن بىرگە رۇسىيەنى ئىشغالچى دۆلەت دەپ ئەرز قىلىپ، ئۇكرائىنا ئۇچرىغان زىيانلارنى تولۇقلاشقا تىرىشىمىز، دېدى.